فإن رجعك الله إلى طائفة منهم فاستأذنوك للخروج فقل لن تخرجوا معي أبدا ولن تقاتلوا معي عدوا إنكم رضيتم بالقعود أول مرة فاقعدوا مع الخالفين۔ نی اگاں اللہ ءَ ترا واتر کت آیانی یک جماعتے نیمگا و چہ تو اجازتش لوٹ ایت پہ درآیگا، گڑا بگوش کہ ہچبرانی ہچبر منی ہمراہیا در میایت و ہچبر جنگ مکنیت منی ہمراہیا گوں کجام یک دژمنیا۔ بے شک شما وش بتت پہ نندگا اولی برا، نی بنندت پشتا پشت کپوکانی ہمراہیا۔ بزاں وہدے کہ تو چہ غزوہ تبوک ءَ پہ سلامتی واتر کت، آ واپس اتک ئے، گڑا اے پشت کپوکیں منافقاں دگہ برا ہچبر وتی ہمراہ مکن۔ بزاں شما پہ ہمشی ءَ شر ات کہ جنین، زہگ و پیریں کماشانی گورا بنندئے۔ شما جہادی شیر نہ ئے۔